يالله بسترنا غير سترك يا الهدوم، اللي بنى له مجد عود يهدمه. يالله بستر غير سترك يا الهدوم، اللي بنى له مجد عود يهدمه. ما تكسر القشه ظهر هرشنا عزوم، ان كان لك موقف يشرفك احتمه. يدسم الشارب من يغبر هدوم، ومن لا يغبر شاربها ما دسمه. وترى مصارح لانظمه رجل خدوم، ترى مصارح لانظمه رجل خدوم. للانظمه وشلون افهم الانظمه، ترى مصارح لانظمه رجل خدوم. للانظمه وشلون افهم الانظمه. هناك فرق شاسع بين الوسوم اللي وسمناها وبين الأوسمة. وقالها الله تلقح وتاتي بتوم معززة ومقدرة ومحشمة. وإلى رجعنا للشعر بالله زوم، خلى الإضاءة فل والصوت اكتمه. الشعر آية من آيات الله يقوم، لو كان ما هي منزلات ومحكمة. تستخدم أحيانا لجل حب الخشوم، وأحيانا تستخدم الردعة الشرذمة. والملهمة عذر الذي قامت تصوم، الملهمة عذر الذي قامت تصوم. قريحته من بعد ما رز علمها، يجيب طرسها والقلم ويجيه نوم ويقوم طرسه مثل ما هو وقلمه. وانا بعد توفيق من حط النجوم حتى تنور لليالة المظلمة. اقول للهاجس تريح ومخدوم، جيب فكرتك وانا علي الترجمة. اكتب 3 4 قصايد وكل يوم ملهمة ولا بليا ملهمة. اكتب 3 4 قصايد كل يوم ملهمة ولا بليا ملهمة. يلي تهاجمنا تفنن في الهجوم للشاعرية في موضوع سمة، حتى لو المسلم من المسلم يشوم عن دينه وعرضه وتركته ودمه. ترى نظامه للعوايد والسلوم يمشي على ابناء الحرة وولد الأمة. وأنا ما عندي مشكلة على العموم في الشاعر المبدع ولو كان رخمة، المشكلة عندي لصار من الرخوم يبغي شعر والموهبة ما تخدمه. ياكل بصل ويقول فيكم ريح ثوم سجدة الوجه اللي عطانا وحرمه. وإذا بغينا نكتمه سمية كتوم ما عاد تسمع منه يا كود انسمه. عموما البارح ما غير اقعد واقوم ذكرت هزاع وطرالي محزمه واصحابه اللي كلهم عند اللزوم. الموت لو سام العمر قالوا سماها. صبرا جميلا ايها الربع القروم، اهل المكارم بالمكارم متهمه. وعند ربك تجتمع كل الخصوم يا معظم القاضية وكبرى المحكمة. وعند ربك تجتمع كل الخصوم يا معظم القاضي وكبرى المحكمة. واللي لسانه في ثمكنها مخزوم، لكن مع الظالم يدرهم درهمه. خلوه لا يسكر ذمه، لحد يهوم يلقمه من فارط الضيق اشحمه. والدول النقيان في يوم الغيوم البارقه قدحه وللرعد ارزمه وملوثمه. يا اصحابنا من كل سوم وغيرها اهم شيء املو ثمه. يا للحماء ما حد من الذنب معصوم، لو قام ابو برطمه يلوي برطمه. ركابنا ترعى قفر والعشب كوم، سلم على الراعي وجحشه وغنمه.